Tamam. Tamam. Zevkli ki şu iyi. شعرهای در حرکت بکنیم بنویسیم برادران جو برامه من تلفن که برای نتو من دیگه تو چکشم سلام علیکم برادران خوش اومده اما کسی حرکت بکنیم بنویسیم چشمه اکا اشنام Окей, служу шуман ширана кажон нархиара 500 рубль приз бигир 6800 рубль. Хошман буши эфира нам саврим рахамы ходи 20.
شروع نر بنفسه مرارا مرama. Ya karnıkına benefse. خوشمندو مرama شروع نر. Ya karnıkına benefse. شروع نر همه کسا hala karnıkına benefse. Bir harekete mekne benefse rakamı bigireyim kartlardan bekaşef. شروع نر hareket mekne benefse marularo marama. خوشمان باشین از شدنا فرنا avsarladım harakatta.
شرینار حرکت که فیلنا سر داده رقم را بگی دلش بریم کارترم میکشیم. و علیکم سلام. و علیکم سلام. سلام علیکم که ردار خوش آمدین کم. شعرهای در حرکت میکنه می نرسین رقم را میگیرین 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. بازی چمپون 300 روبل که ایرادر جون 300 روبل نرخی رقم پریز 1800 روبل کم. شعرهای در حرکت میکنه می نرسین بچه چه مرمه. یه حرکت چه شعرهای نر مرمه خوشمندوی بودی تخینکه توجیکی. خوشمنده مرمه بکنه می نرسین رقم را میگیریم شعر بچه ها. شعرهای نر حرکت میکنیم شعر بچه ها مرمه. شعر بچه ها حرکت میکنه می نرسین خوشمنده مرمه.
شعرهای نر حرکت میکنه برادرای جان مرمت خوشمندو. یه حرکت میکنه من ایسه رقم را میگیریم بچه چه 300 روبل نرخ یا رقم پریز 1800 روبله. شعرهای نر مرمت اون دمینده نتو ندارم دادم. شعرهای نر حرکت میکنه برادرای جان مرمت. اگر روی دمله نتیه کنم سر سمیته سکره اگر سو دمله نتیه نصف ساعتی دیگه یک میکش کن باز خرمیتی یا دلچ نمیته سر خوشمند و مرمت شعرهای نر حرکت که شعر بچه رقم را بگی دلچ بوزیده تمام چون که 300 روبل نرخ یک کرته پریز یا رقم پریز 1800 روبله. یه حرکت ها شعرهای نر 5 نفر حرکت میکنه می نویسیم. شعرهای نر حرکت میکنیم برادرهای فیرن هم سوالداریم حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم کرته را میکشیم بچه های چون مرمت. شعرهای نر مرمت برادرهای جان
یه حرکت میکنیم بنویسیم. و علیکم سلام. سلام علیکم اکای سعید جان، خوش آمده اکم. اینجا که سوزک اکم. شکلی گذاشتی؟ هم؟ شکلی نگذاشتی؟ گذاشتم. گذاشتم. کدام شکلی؟ شکل. شعر نرم بنویسیم، رقم را میگیریم بچه های چند. برادران بنویسین شعر نر بانیگو کدن رقم پر نمیشه از 35 گیر. یه پشنه سکم 35 اشما. خوشمندم بنویسین دلشیر. شعرهای نر بنویسین برادران 1 2 4 6 7 میگیره. چی؟ یا نصف علیکم سلام. سلام علیکم صفیه خان، خوش آمده پای صفیه. چون؟ سلامت باشه. 1 2 4 6 7 بنویسین شعرهای نر مرمه. شعرهای نر حرکت میکنه بنویسین خوشمندم مرمه. خوشمندم مرمه شعرهای نر. یک اکای باز. خوش آمده اکای باز. و علیکم سلام اکای باز جان، خوش آمده.
شعرهای نه ده چهار شش هفت خدا ده چهار شش هفت ده چهار شش هفت همه نویسه میگیرین رقم را کرتر هم بکشین یه حرکت چروی نرمرم شعرهای نرمه نویسه ده چهار شش هفت یه حرکت شعر بچه مرمه خوشما باشی زرست که بنویس چری نه ده چهار شش هفت هم بنویسین شعرهای نرمرمه ده چهار شش هفت خوشما باشی نویس یه حرکت چه برادر جون مرمه شعرهای نرمه نویسین ده چهار شش هفت شعرهای نه چهار رقم دیگه مرمه یه حرکت ها شعرهای نرده چهار شش هفته می نویسین پس صفحه همون گپ خودم بر وقت بر وقت رسته پس صفحه Apay Safiye can kış olmadı apacon ima. Jonka kış olmadı.
دوزد یک کتاب بینویس. یه حرکت میکنه شعرهای نه من اصلا رقم ده 4 6 هفته میگیریم. پس برا یا نسه که پس باشی پس که پرابلم آنه سپال جلانیه نمکه نه چیز میشی گام بزنی تلویزیون سفینه اگوی فیلم ها برم شعرهای نرم نویسه رقم ده 3 4 5 6 7 میگیریم. خوش من باشی نویس رقم ها تاگی دلچی بریم. شعرهای نرم نویسه مرودارا جون مرمه شانسیه اکه لونجا 300 روبل اکم 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. شعرهای نر 5 نفر منویسه رقم را میگیرین کارتا را میکشین. خوشمنده مرمه خوشمنده ترینکای توجیکی یه حرکت چه میکنه منویسه شعر بچه ها شعرهای نر حرکت میکنه برادرها جون به نگاه کردن رقم پر نمیشه. شعرهای نر مرمه حرکت میکنه رقم را میگیره. شعرهای نر حرکت میکنه منویسه رقم را میگیریم کارتا را میکشیم. شعرهای نر مرمه برادرها جون خوشمنده حرکت میکنه شعرهای نر مرمه
رقم 2 3 4 5 6 7 هم نویسیم برادرها جان میگیریم کارتر هم میکشیم خوشمندای حرکت ماشینی ها دستگیری میکنیم دلشی میره یه حرکت کشیر بچه های بوزی اخیر نمونه رقم ها خلی های همه قریب خلی های بغازی رقم 1 خوشمند باشید نویس دلشی بریم کارتر هم بکشیم شیری نه خوشمندم آرام از شروع نه 5 نفر خواب کنه سودم حرکت میکنه منشین شروع نه شروع نه را حرکت میکنه 5 نفر پروستا خواب نمیکنه شروع نه حرکت میکنه منشین رقم ها را میگیریم یکی بگیریش نصیب خطر شروع بچه هیچ وقت ناامید نشه حرکت کن شروع نه منشین برادرها جون مرمت خوشمندم یه حرکت چه شروع نه ها؟ یه حرکت چه میکنه شروع نه مرمت خوشمندم منشین شروع نه مرمت یه حرکت چه میکنه منشین شروع بچه و مرمت خوشمند باشی مرمت که نویس شروع نه 300 روبل نرخ یه رقم پریز 1800 روبله حرکت میکنه شروع نه بندگاه کدا نمیشه شروع نه یه حرکت چه میکنه منویسیم خوشمند باشی نویس شعر نه آنجو
خواهشمندم بنویسین شعرهای اینا رو مرامتش کرد. شعرهای نرده 3 4 5 6 7 بنویسین. شعر بچه ها حرکت بکنه بنویسین خواهشمندم. مرامت. یه حرکت چه میکنه 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. خواهد کنیم بخواهد کنیم. نه هم دنیاش کن. شعرهای نرم بنویسین برادران. شرای نرخی حرکت چه میکنه رقم را میگیرن در بزرگش طور میکنه نرخی رقم 300 روبله پلیز بگیریش 1800 روبل نفیرن 900 نمبردار لوگوی رقم خود خوش ما موشی دور نویست چی؟ نمیشه مفیدان میکنه. بفر مسئلهش نمیده. شما دیگر محمد دون. نره. 4 5 6 7 بنویسین شعرهای نر یه حرکت چه میکنه. اکر محمدم سلامتی و چه خیلی اکرم. شعرهای نه 4 5 6 7 4 رقم دیگه بنویسین برادران مرامت. حرکت میکنه بنویسین شعر بچه ها 300 روبل نرخی رقم پریز 1800 روبله. یه حرکت شعرهای نر مرامت. شعر بچه ها حرکت میکنه خوشمندم. شعرهای نر 4 رقم دیگر را تمچو کلشتم حرکت میکنه بنویسین بازی را سر میکنه شعر بچه ها.
خوشمندو یه حرکت چند شعر بچه ها یه حرکت بکنه منویسین خوشمند باشی نویس 4 5 6 7 خدای 300 روبل نرخ کرده پریز 1800 روبل شعر بچه مرامد یه حرکت چه شعر بچه ها تماشا کردن رقم ها پر نمیشه مرامد شعرهای نرد یه حرکت برادرای جون حرکت بکنه منویسین خوشمند باشید اسکنش دو تگید 4 5 6 7 خله مرامد 5 نفره شعرهای نرمه نویسین برادرای جون مرامد برادران جون با خط کنن رقم پر نمیشه و حرکت میکنه منویسین خوشمندای ترینکای توجیکی برابر افیر نه سردو درگیم شعرهای نه یه حرکت چه میکنیم منویسین رقم های 4 5 6 7 خله میگیریم کرتر هم میکشیم مرامد شعرهای نه خوشمندو مرامد شعرهای نه حرکت میکنیم منویسین خوشمند باشید مرامت کن
چرا نه؟ یا حرکت چه میکنیم رقم را میگیریم در بازی اشتراک میکنیم. نرخ یه رقم 300 روبل پریز ویگیش 1800 روبل. و نگاه کردن صاحبی پول نمیشه برای پروست داره رو ریسکات در بازی اشتراک بود. پریز بگیر برای. من نگاه کردم برادر یکم کسایی بیاگم چی نشده حرکت بکنه 4 5 6 هفته بنویسه شعر بچه حرکت که بواری تای دست نده حرکت میکنه شعرهای نرم رمند شعرهای نرم رمند یه حرکت شعرهای نرم یه حرکت میکنه بنویسه خوشمندم رمند برادرها جور بنویسیم رقم را میگیریم رقم 4 5 6 7 خورده یک مرمند خوشمندا 5 نفرم رقم 4 5 6 7 خورده یک مرمند 5 نفر کت دکه شما کت دکه رقم 4 و 6 خورده گب نشه کم زنده باشه که من رقم 4 6 Ben Mahmut Rusel. Teşekkür ederim. 5 Gel. boş رقم 4 6 خورده مرمند Nefes alalım. Nefes alalım. موازنه زرده اول دارم رقم 4 و 6 شعرهای نه 4 6 خورده مرمند
شعرهای نرده رقم دیگه. خوشمندا می نویسین شعرهای نر 4 و 6 خورده. یه حرکت برادرها جان مرمد 4 6 مرمد خورده می نویسین. خوشمندا در رقم دیگه. یه حرکت چه میکنی چی؟ سلام دارم آمه شکم واتساپ دا نویس. خوشمندا مرمد چند سون مقصد 45 سوم بشه با تو جکیم. خوشمند باشی نویس واتساپ دا نمبر دسر رو اید کنم درچی موزی را بره. چهار و 6 مرمد شعرهای نه رقم 4 و 6 خالی های. شعرهای نر 5 نفرم رقم 4 و 6 خالی های. مرمد میکنین 4 و 6 هم می نویسین رقم رو هم بگیرین. و علیکم سلام اکای سفر علی 4 و 6 میگه. 4 و 6 اکای سفر علی میگه. برادرها چکور هم میپرتیم کارتر هم میکشیم. خوشمندا چکور هم میپرتیم کارتر هم میکشیم دلشی بولشی میریم حرکت. ها همه اومدن
600 که محمد اومد 300 که باز که تیجه که پول پرتاکم پرتاکه تیجه که 1200 پرتاکه سفرالی 600 پرتاک شروع در برم کشمش پولویم آمدگه اوش شوا کدام بزنه اوش شوا اوشه اکای محمد رقم 2 3 خط نولم اکای تجیکی رقم 5 7 خط 600 داری اکای بوس رقم 1 خط نولم اکای سفرالی رقم 4 6 خط نولم رقم 1 32 انار اوش شوا ده 22 3 20 4 10 5 21 6 21 7 20 رقم 1 که باز اوش جان شوا و 32 شرای نرمه نرسیم دالشی میره رقم 4 که سفرالی شروع بکنیم 4 خوری نرسه گرخه هفتار اکه که تجربه 50 بودن شرای نرمه نرسیم برودار جان مرمد رقم 1 2 3 6 هفتار که باز رقم 1 سفران 300 پرتفاگه رقم 2 3 6 2 3 6 همه نرسیم شروع نه شروع نه 2 3 6 همه نرسیم سه و شش برد ناره یکی سوراب جان خوش آمده یکم رقم 2 شش اکای سوزون رقم 2 خالیه برادر جان مرمد
یا رقم ده اکای سوراب جان پولتا پارتا رقم ده رمه نیستن شیرای نار برادرای جون یا رقم ده سوراب 600 پارتا یا رقم ده خولیه برادرای جون مرمه سروب 600 پارتا حرکت بکنه شیرای نار مرمه یا رقم ده شیر بچه ها خوشمن باشی نبیس برادرای جون حرکت میکنه مینویسیم رقم ده خولیه شیرای نار یا رقم ده ده کم شیرون که اندوش پول پارتا دالش بریم که اندوش جان پول پارتا دالش بریم 300 آمد ها؟ ده 300 پارتا خوشه اکای تجیکی رقم 5 جواب خاطر نولم اکای سفرالی رقم 4 نولم اکای بوس رقم 1 یکنیم ازور داری اکای سوروب رقم 3 6 نولم اکای شیرو رقم 2 نولم رقم یک ده رقم ده 12 3 21 4 10 5 20 6 21 7 11 یک ورچه داریم شیرای نه
نه 100 روبلی واره. رقم 31 ای 36 فرد شرکت سوروبه 5 واره که تجکی نه 100 پرتا که تجکی چرا نرمه نسیم برادرای جون مرامت ورن 100 روبلی چرا نر ورن 100 روبلی خوش من باشه نویسد اگه تجکی پول مونه پرتا کم یکی از او پرتا های تجکی خوش من نسه شروع نرمه کشمش سه 5-6 دمه کشم خوندشم اکای تجکی رقم 5 دو بر 600 روبل داره اکای سورو رقم 36 نوری رقم 3 20 5 10 6 12 رقم 3 و 20 سورو که سورا باشه چرا هفتارم نفسه برادر جون یه حرکت میکنه هفتارم نفسه پنج فکر کی اوکی تجکی 2400 شبکه سورو یک اکای باز ده 3 4 6 همه نفسن ده 3 4 6 ها نه نه اکای سورو نه نفسه فقط اکای باز کته اکای کی سلمان باش ها سلمان باش هفتار که 3 و 6 اکای سورو رقم 2 و 4 رقم 2 و 4 شنوی نرم رامه رقم 2 و 4 5 نفرم شنوی نرم نفسه
رقم 2 و 4 شهرهای هر 5 نفره می نویسیم. شهرهای هر 2 و 4 می نویسیم برادر جون مرما. شش نفره رقم 2 و 4 خلیه شهرهای نه. یه حرکت شهرهای نه. دو و 4 شهرهای نه. ده رقم دیگه. شهرهای نر یه حرکت میکنیم رقم 2 و 4 خلیه. شهرهای نر حرکت میکنیم 2 و 4 خلیه. 300 روبل نرخ یه رقم پریز داره 800 روبل. شهرهای نر 5 نفره حرکت میکنیم خوشمندم. شهرهای نر می نویسیم برادران. شهرهای نر حرکت میکنیم رقم 2 و 4. روزی زدشکه نشم برادرای جون. که نظر
بازی ترینکای تاجیکی 300 روبل نرخی رقمای پریز ویگریش 1800 روبله خوش ما باشی نویس شرینا 2 و 4 خالیا هیچی نه کنم آمد مقصد باید دو کنم رقم 2 و 4 خالیا گیر 2 و 4 ما کم آمد کم آمد جون با 600 پرتم کم نونه همه بازی گبزد ترینکای تاجیکی گفته سمکه ترینکای تاجیکی گفته سم برادرها جان بعد این می نرسین شیروی نه مقصد چخه بگون زدشکه نمیکنه شیروی نه مقصد هم اختونان که تمام نشوید اکه ماما جان با پول تپرت کم نخونشم 600 پرتم اکای تاجیکی رقمی 57 قطی نولم اکای بوس رقم 1 قطی 1200 داری اکای سورو رقم 36800 داری اکای محمد رقم 240 1 11 2 20 3 10 4 30 بده 5 10 بده 6 31 بده ای بچه 7 22 شش که اوجی خیلی سورا باشه چه 31 چهارم گره نیومدم با حاضرش در پس تجکی هفتار کنم داگی شب هفتم 36 گرد نیست یکه واتساپ در نمونه کرده تراکی چندسون برو 3000 مقصر رو میکنم یک دقیقه آمد 4 5 7 نه بره نیست یکه 4 5 6 خوله 4 5 7 خواهش من باشه نویسن شعروی نه 4 5 گب نیست یکه 4 5 یکه یکی کن کارتون
رقم 7 اکای سعید پول پرت اکای محمد کان ترش خوشی ها ایش کن هزار هشتصد پرت محمد اسرو با رقم 7 10 نفره چرا نه رقم 7 خلیه هزار دوصد اومد خیلی صحیح رقم چند بخویم 4 و 5 رقم 7 شروع نر 10 نفرم نگاه کده ایستاده رقم 7 برادرها یه رقم 7 مونده شروع نه گم نیست که برادرها جان رقم 7 گیر کم آمد میگه گیر رفته آه. اکای سورو رقم 3 و 6 نولی اکای محمد رقم 1 اکای محمد رقم 1 10 900 رو رقم 4 5 600 رو بود کدام میزن آشی جان شما برادرای جان بینه بر رقم 1 سرش میکنه رقم 1 12 2 11 13 4 20 5 20 6 10 7 21 که 7 اکای محمد آشو شبکه محمد یکم بیشتر دیگر نشه درشه بیش همه ای رقم کلام بیش بده حتی 21 زد 70 70 4 و 5 یک دو اکه سورو 70 رقم 7 فاضلش در خالی اشترای نه اکای سورو پافتره ها اکه سورو پول پرته ها رقم 7 گیر باز کم آمده
اکا سورو پول پارتو اکا سورو پارتو نورش من چه وقت کارتا بره آمد اکا بخون اکای محمد رقم 1 7 خط 1800 دوری اکای سعید رقم 45 نولی اکای سولو رقم 36 نولی رقم 1 10 2 11 3 20 4 11 5 21 6 20 7 12 21 رقم 5 که اکای سعید اکا سعید روش اکا سعید پفتور اکا محمد پفتور یک داشت شهران رقم 7 خولیه اکای سولو مفتور نه نفسه محمد رقم مفتور یک ده که سورا پول پارتو 36 پفتور رقم 7 10 نفریم شروع نه یا رقم 7 شروع نه یا رقم 7 11 نفریم رقم 7 خولیه گیر کم اومده که سورا پول پارتا 600 دیگه اونش که اکای محمد رقم 1 7 خطی 900 روبل دوری اکای سعید رقم 45 1200 دوری اکای سولو رقم 36 نولی رقم 1 21 2 21 3 12 4 21 5 11 6 10
7 10 1 2 4 вара 900 рубли. Рақами 1 2 4 бародарои ҷон. 1 2 4 вара кардагиянд. шерои нар 1 2 4 вара 900 рубли кардагиянд. хоҳишманд ҳасте бародарои ҷон ё ардиш даккачон. Акай суро вара медрой. Эфир тапешки шеринар. хоҳишманд ҳастан. Varanda kulesman güneşi halim etmedi apan. Şeroy nar var ana bu. Rakam 1 21 Rakam 2 20 Rakam 4 12 Yakay Kay Muhammad Oshid Shavaba 21 1800 Paftoro menevsin. Paftoro Kay Muhammad yakide 4 و 5 رقمی 7 خاله شیروی نر بیا اکای سورا پفتوری ها 36 هم پفتوره اکای سورا پول پرتو رقمی 7 و علیکم سلام اکای تجربه بختار 300 روبل نقد کرده پریز 1800 روبل یکم آمد اگین نظر میفرم از اون سر گب نیستن که نه مینوسش که نظر از اون سر میفرم خوشه اکای محمد رقم 1 2 7 خطی 1800 دوری اکای سعید رقم 4 5 خطی 600 روبل دوری اکای سورا رقم 36 خطی 600 روبل بپرتی 1 30 2 20 3 21 4 22 5 22 6 21 7 10 یک بسی های ماما دوشی چوا اکای سوراب جون 1200 پرتو
رحمت سلامت باشه که پفتار که سعید پفتار که مامان یک دشت ده بته اکای تاج بخته رقمی 7 خالیه 7 بگیرم ده دا بازی داره شهری نه رقمی 7 خالیه اکای تاج بخته که سورو پفتاری بته رقمی 7 300 روبل پارتا که 1200 پارتا رقم افکه تاج بخته 1200 فریدم رقم 36 تا گرفتم اکه تاج بخته پول تا پارتا بکشه شوریدنش بگیرم پول تا پارتا شری نه سلام علیکم رفتانی و علیکم سلام اکه باب میکن اکه تاج بخته یه منوتی دیگه اجلت مکنون آمد اکه یکم کس میتیم چرا نه رقمی 7 هم نرسیم برادران سنیزه نفر رقم 7 هم نرسیم رقم 7 فروش ده برادران جان پولی اکه نامد چرا نه رقم بکنه رقم 7 خالی برادران جان 7 هم میگیریم و علیکم سلام اکه جاگبر خوش آمده پس که بگو به عقل چیه رقمی 7 خوشمان است 7 اکه باسکی همجا پول داشت آه. آه. باشه
Akay Muhammed rakam ya kedi katisi azor dori akay sahi 4-5 katin dole akay suruk 3-6 katin dole akay bus rakam katin ensar dori. رقم 1 20 2 11 3 20 4 11 5 20 6 10 7 23 osh chava akay boss osh jonu chava kam va 23 Haftalık. osh chava ka 17 nafar menevsin شعرهای 17 نفر منویسیم بگیریم رقم را هفتو رقم آمد یک ده گاب نیسته که بوس پاک نزاد میفرم گاب نیسته رقم 457 چند سوم اکای اپای آمین نخون 300 روبل پافتو رقم سورو پافتو رقم آمد یک سورو باید پول پارته اپای آمین نخون 300 روبل نرخ کرده پریز 1800 روبل های رقم 4 اپای آمین نخون Rakam 4. کسی پستا؟ برای منصور رقم میگی اکا چک تپارتو با میگیرم اکا در رقم 5 برای اکا منصور پول پارتو Pançki. اوکی برای منصور میگه برای کی میگه Akay boz. Haftamış. رقم 7 شعرهای نه رقم 7 هم بنویسه چند سوم اکا 300 روبل روبل نرخ کرده پریزش 1800 رقم 7 هم بنویسه یا 300 اومد پای اون نخون رقم 7 Pançki. 5 اکر منصور نویس Konuşma. رقم 7 یا رقمی افشیر بچه ها منم خوشما باشی رسک همه نویسیم 10 نفرم رقم 7 خلیه رقم 7 اکای مردو پول پارتاکم رقم 7 بگی اکر بسنه Hafta bozda.
اکه کی رقم 5 پس کرد نه مینوس 600 رقم 5 هم بنویسیم که نگذاشت 5 گرده سر 5 دوانو پاسی دکنم 5 هم بنویسیم شروعی نه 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 شروعی نه رقمی 5 خلی گیر اکم اومدم اینجا هم؟ اینجا چی؟ دفعه مواده دیگه آه خوش با اکای محمد رقم 125 خطی 10,100 روبل داری اکای سهراب رقم 36 خطی 600 روبل میپاتی اکای داس رقم 7 خطی 10,400 داری اپای امینه خان رقم 4 خطی 0 یک 20 دو 31 آشو چوان 3 10 4 10 5 21 6 21 7 11 رقم دیگه آشو چوان کم آمد اگر که سوراب 600 پرتا هفتاد رقم آمد اکده هفتاد یک ده کم آمد چرا نبود 3 4 5 6 7 بنویسیم اوکی پاتی سهراب پاتی ها؟ سهراب 3 و 5 کی پاتی هیچ کاری اکای محمد تمام اگر تیجه که رقم میدونید 5 7 خلی 5 7 بگیم اگر باز پس باشه 5 7 4 5 7 خلی اگر سورا بزن 200 پرتا 5 7 پای سهراب 36 پاتی رزید رقم 4
گرفتم دکه رقم 4 پنجاه فکر دکه تجکه پول پارتو 50 تجربه چرا نه 4 بگه که سفر بک که سفر بک پول پارتا که ترسیدی؟ که سفر بک که تجکه جان پول پارتو که تجکه پارتو اکای سروب چند پاتو 1200 نول می شود اکه تجکه 1800 که سفر بک پول پارتو میرم بکشمش سفر بیم بده تمام آه. bu şey buzluğu naris. برادرم پول یکه سفر بک بیای کشیدنش بگیرم سیصد اومد سفر بک اومدگی یکه سفر بک Akay Muhammed rakam ya kadar yazır sesler dolu akay soru rakam sev şaş nuri akay tecike rakam pancaf azur dışarı dolu akay safarlık rakam çok nuri. رقم 1 21 2 10 3 21 4 11 5 20 6 20 7 12 رقم 1 3 برادره Yak şey هم. Muhammed soru. اکه محمد شروع برادره اکه سفر بک تجکه ورمد روی هفت برکه سفر تجکه 2 4 5 6 وره 2 وره Akay خوشمن باشن نمیشه 4 وره اکه سفر بک neymiş? پول پاتاکه سفر بک 5 6 2
خوشم باشه 5-6 وارم. نه 100 روبلی وارم. اکای شفال بگم پول پاتو. شفال بگم. شفال بگم شلوم. هم؟ شش بگم. اکای شمسیدین واره. واره مدروی 6 گرفتگی من. نهصد پارتو. 900 پارتو گم نیست کم. رقم 5 دانه بود. که شمسیدین پارتو دالچی بری. که شمسیدین 6. که شمسیدین پول تا پارتو کارتا را ده تقسیم کردگی میکشون. 6. ای 5. که شمسیدین جون یک ازش مون 900 پارتو. ها. 5 دانه بود. سه کارتای پوشیدگی. خوشه. اکای محمد رقم یک دقتی 1400 داری. اکای سهراب رقم 3 قطی نولی. اکای تجیکی رقم 7300 روبل داری. اکای سفر بیگ رقم 4 قطی نولی. اکای شمسنی رقم 6 قطی نولی. 1 20 2 21 3 21 4 20 6 10 7 11 شف رقم 2-3 واره کدگه. 2300 واره. چند وارد 2-3. اوکی تجیکه مدروی واره. نه ساکه کدوم رقم مدروی.
2600 پارتو. کی هفت میگی. کی کی تجکی. رقم چند رقم 7 اکای شمسیدین اکای تجکی خودش میدره. 4 وارا. اکای سفر بی. رقم هم فقط تجربه سفر به سوشا برو رقم 156 اکای شمسیدین. نه 300 دلار تجربه داب نیست اکای تجکی اخته هم. چند پاکت 2600. دلار چنده 2300. اکای سفر بیک 2300 پارتو اکای شمسیدین 156 کدام شا گیرم. شش میگی. کی اکای شمسیدین. اکای شمسیدین پول پارتو دو بگیر. دو وارا ده که برامون چوکا ده که. رقم 15300 وارای. 2300 پارتو. سفر بیک. رقم 15. دو سه شمسیدین پارتو. 15 شروع نار. خوشمان نسیم اپشونو میدم. خوشمان باشه نویسم. یک پنجم اپشونو میده. خوشمان نسیم 15300 نیست. دو سه چهار شش هفت میدم. خوشه. اکای محمد رقم دو قتل 1400 داره. اکای سرور رقم 3 قتل 0. اکای تجکی رقم 7 قتل 300 رو بوداری. 600 اکای تجکی رقم 7 قتل 600 رو بوداری. اکای سفر بی رقم 4 اکای شمسیدین رقم 6 کدام میزنه و شما. دو 21 سه 21 4 10 6 21 17
11 برادر ور داریم نهنیم 1000 بگیریش بیاد چنده به دیده باشه چهار نمی 4 200 4 200 700 4 700 برادر وره این سه رقم 21 رقم 2 3 6 2 3 6 4 700 وره همش 21 4 700 اکای تجکه مدرو چهار وره 5 گیرمده 5 4 4 5 وره درومده اکای تجکه 5 رومه سفر بک 4 اکای سفر بک 4 وره اکای تجکه 5 گیرمده هر دو برادرو نه یک میزنن و یک در رقم نیست که کن 5 300 پارتا تجکه یک هفت یک هفت ها؟ نه خوش من نیست اکای سفر بک پول پارتا 4700 4700 سفر بک پارتا یک هفت در نیست همه پشانو میزنم میرم پای پیوده خوش من نیست 4700 خوش من نیست نه شمسیده خوش برده با کجای را آوزان بلا سکراوت که مقصد آو جوشانده سمکن نره یاد نسکه من خوش من نبود 4700 یک هفت خله خوش من نیست خوش من نباشه خیلی نرفت سوپر پیوده
سلام علیکم و علیکم سلام. نصف رفتم. یک دو سه چهار پنج شش. خوشه. اکای محمد رقم 2400 داری، اکای سوراب رقم 3 خطی نولی، اکای تجیکی رقم 5 خطی 1200 داری، اکای سفربیگ رقم 4 خطی نولی، اکای شمسیدین رقم 6 خطی نولی. رقم 2 20 3 20 4 22 آش چوا 5 21 6 20 4 کی بود 15 نیم هزار آش چوا که 15 نیم هزار 15 نیم هزار اکای سفربیگ بوده سفربیگ آش چوا ریسک کده اینا ریسکت زد اکا رحمت اکا سلامت باشی 15 نیم هزار آ دارم با فکرم دیگه نداره اکا 15 نیم تا داری تمام دما یا اکای سفربیگ یا اکای تجیکی پول داره با فکرم تمام با اکای محمد 5 اکای تجیکی 15 پارتو چی؟ پارو واتساپ در نمروی کارتا تا مقصد روی که باید پرابلم آنسته تجیکی 50 مال میشه 600 میشه رقم 1 2 3 4 6 1 3 بگی نظر میفرم گاب نیسته 1 3 اکای سورا بگی نظر میفرم پانصد چطور کم میگی گاب نیسته که از او رحمت کنم رقم 2 4 6 4 اکای سفر بگی 4 اکای سفر بگیرم واتساپ در نویس 14 و 700 میپرتم بکن رقم 2 6 2 6 گاب نیسته 2 6 هم منویسه شهران هر 2 6 نه بنده برای 300 از اون میکنم رقم 2 6 با دیگرانی زدش کرفنه 2 6 روی نر مرمه اکای سفر بگ نویس پول تا پرتم
خوبی سلام دادار و علیکم سلام اکا. رقم 26 شروع نر می نویسیم. شعر بچه ها می نویسیم برادر. اکا نمروی کرده تا مقصد عدل نروی که یا چک تام روی که اکا یا چک تام روی که مقصد بدونم که همه آدم یکا. سلام علیکم و علیکم سلام اکا. شو خوش آمد اکا. 26 خوله چه خیلی 26 تا اکا. رقم 26 آوازی ما دو بوزکیم خیزدش که رفته سنگید نمیدونم آخه چی کنم نمیشه که اگه چخشته سلام علیکم نسه با خودم کنم خیلی زی ابلانو فهمدم. شعرهای نرمه نویسیم برادرای جون. 26 26 6 2 اکا جون نمروی کرتا تا مقصد عدل نبنویس که پیرواد میکنیم رسم پرتی ما 14,000 تا. شعرهای نر 26 هم می نویسیم. شعرهای نر 26 هم می نویسیم. خوشمند 26
شعرهای نرده و ششم نیسته خوشمندم. ده و شش شعرهای نرمه رمه. اکنون پول رفته یا چک شرایی کنم. ده و شش اکنون آمده گرفته. آمده کرد رحمت سور. گم نیست که سفر بگ آمده باشه سامی گلامی رفته ای باشه و سوز. خوشه. اکای تجیکی رقم 5600 روبل داره، اکای سورو رقم 600 روبل میپرتوی، اکای سفر بگ رقم چو پول چپرتی؟ آه نورش کنم نه 14 تا پرداخته باشه. 700 روبل دیگه داره. آه اکای سفر بگ رقم چو 700 روبل دیگه داره، اکای محمد رقم 26800 روبل. یک 11 ده 20 3 20 4 11 5 10 6 20 7 21 ده رقم چند؟ 7 اکای تجیکی اکه کی سورا پول پرتا اکاری پفتورا منوسه 4 پفتورا که سفر به پفتورا که تجکی پفتور که اکای سورو پاکتور آه پاکتور کجا بسه؟ نه بودیم اکه محمد پفتوری دو شش ده خوشمن باشم من رمد هزار سفر تو اکه کی سورا رقم دو شش خوشمن است دو شش 7 نفره دو شش گیر باستا
Pullar ama. چند؟ امروز که با فکرم 1800 شد. اکای تجکی رقم 50 خط 1800 داری اکای سورو رقم 190 اکای سفربگ رقم 4400 روبل داری اکای بوس رقم 26 1800 داری میرم رقم یک رقم یک 20 ده 12 3 10 4 10 5 21 6 22 7 11 شش کشه شش اکای بوس باشه چوا 4 هفتار سفربک هفتار تجکه تجکی پفتو م. بوس پفتو بوس بوسم هفتار اکه سوراب هفتاری که سوراب رقم 3 و 6 بودن که یک 3 بود پفتو نه نویسته رقم یک 3 اکه سوراب هفتاری یک 3 را می نویسه کی زدش سلام سگیر اکه محمد جان همینو اکه سوراب جان اکه باس گریف شبه 22 اکه بازی پفتاری یا نه اکه سوراب پفتاری پفتار نباشی سر اکه محمد اگیرم سلام و علیکم سلام اکه محمد جان خوش آمده اکه یه منو اکه محمد جان همه اکه باز پفتار نباشه اکه سوراب پفتار نباشه کرترم نخده میتن پفتار کنه ده اکای سورو ها 600 پفتار نظر میفرم نظر میگم میفرم بخونه اکای تجکی رقم 50 خط 1200 داری اکای سورو رقم 1600 روبل میپرده اکای سفربگ رقم 400 روبل داری اکای بوس رقم 26 3000 داری
رقم 1 20 2 12 3 21 14 5 21 6 20 7 24 22 7 که اکه سورو پرتو 70 تا جکه 4 70 اکه سفربک 200 روبل پرتو Ama faktura. Nerede? Faktura. باش نه سفربک همزی چه جکه سفربک 200 می پرتو فن O sefer bir kısa. سورو پرتو 200 اومد فاکتور boş. Doğru faktura kısa. آه. اکه سفربک پرتو باکه Doğru faktura. آه. Sefer bir kısa. Hı? Sefer bir kısa. پانصد پرتو Akay teceke rakan panjab khada zor chorsa dori akay soru rak se khate noli akay safar bek rakan chor khatse sadr bul dori akay bos rakan dushash khada zor chorsa. یک 10 2 11 3 20 4 11 5 12 6 22 7 20 ششکه Shash akay bos. آشو چوکه باز پفتور ها می نویسیم شروع نه 4 پفتور سفر بک پفتور تجکه Bos faktura. نه نویسم Real faktura. نه که سورو بم نه نویس که باز پفتور بگیرش نزد مفرم میخونه Akay teceke rakan panjab khata zor ashtar dori akay soru rakan akse 600 bul ne pato akay safar bek rakan chor noli akay bos rakan dushash 3600 dori. 1 20 2 10 3 21 4 21 5 22 آشو چوه 6 32 7
20 آشی جان چوکه باز چی اکا من میگذارم یا رقم میگیرم موازی میگذارم اکا محمد جان اکا محمد جان گرم نیسته اکا ما خودی شوکه بجان میدیم 300 اومدگی اکا رحمت پفتار اکای باز پفتار تجکی پفتار اکای سفربک پول پارتو اکای سورو پول پارتو 600 تا گذشت اکا برام کیمه بیوه سورو بازار 200 پارتو سورو نه برادرها با کارتر علیش میکنم مثلا همش پفتار پول میپرکه سفربک پفتار سفربک اکا پول پارتو فریدم از اردوسان اکا پفتار گرفتگیم رقم تا سفربک 600 اومد اکای سورا پفتار بدی نبوده گرفتم دکم اکای گبزن گذاشت پول آمدگی اکا اکای تجیکی رقم 5,200 داره اکای سورو رقم 130 اکای صفابک رقم 400 روبل داره اکای بوس رقم 2,4,800 یک 11 2 10 3 11 4 10 5 12 6 11 7 11 12 زد نه یاد به 12 زد 5 تجکی آشی چه با 12 زده و یکم رقم بلند نزده باید ترقمی که ای همه بلند بود یک دونه اکای تجیکی بیو پریزا با 4 پفتار سفر بود صفابک چو پفتار اکای تجکی پفتار باز پفتار که سوراب همش پفتار آه که سوراب 600 پارت هم خیلی یکی جنزیر شد میخونه های سوراب خون با 1200 پارت کن اکای تجیکی رقم 5,400 داره اکای صفابک رقم 4,0 اکای سورو رقم 1,600 روبل پارتو اکای بوس رقم 2,4,200 داره 1 10 2 11 3 22 انا آشوا 4 22 5 10 6 20 7 20 رقمی 4 3 و 4 وره 900 روبلی وره
اکه پولود گذاشت آمدگی اکم اکه محمد جان آمدگی گفته سم اکه پولودی جونا میشه 3 و 4 نه زدی وره تجاکی اکه اکی وره مدروی که تجاکی وره مدروی 5 وره تجاکی 7 وره باز خوش من نیستن دیگه بفکرم ده 3 4 5 7 3 4 5 7 میکشم خوش من نیست پلی با میدونم خوش من نیست بفکرم میخوامشم اکه تجاکی رقم 5 خط یکنیم از اولدوری اکه سفرده رقم 4 نولی اکه سورو رقم 3 600 روبل میپرده اکه بوس رقم 7 3300 داری 3 20 11 5 20 7 20 رقم 4 3 کاری که داره یکی مازوری اکه سفر بگ وره مدرو یکی مازوری رقم چنده 3 5 7 350 برای کدوم رقم اکم موزی گب نیست کمش دادو دت دارم اکم استاد دیل اکه سفر بگ و کدوم رقم مدروی نایست اکه بوزی را زدشکه نکنه من رقم 4 بدروی 4 گیرم یکی مازال پرتاف چهار کت متر اومده رفته میکشمش میدونه چه خطی که سفر بگ یکنی مازال پرتاف
اکای تجکی رقم 5 یکنیم از اردو اکای سفاربک رقم 4 اکای سورو رقم 3 600 روبل مینوسی اکای بوس رقم 7 3300 روبل 3 10 4 21 5 11 7 12 و 21 گرفت 4000 رقم 4 5 4 4 سفاربک چند از اون بگیرش 4000 600 پارت آکا 5 هفته که سور رحمت گرد نیست 5 هفته که تجکی سورو سفاربک بوس ده اکای محمد میگم 300 پارت دیگه نیست گرد نیست از او پرابلم آنی 3 پارت خانش اکای سورو یا مینو دکای سایجون یا مینو تجکی 50 اکای محمد چند محمد پافتور که یکی سه 4 پافتوره رقم 6 برادرای جان 6 اکای محمد اکای کی مدروی ها اکای محمد ده ها 6 اکای باز خودش مدر اومده فریزم از اردستان اومده اوکی اکای کی نامش چه خواه سورو نالش گرفته 3000 شما پرتا اکی سفر بکن محمد 300 روبل پرداخته بود خوشه اکای تجکی رقم 5900 روبل داره اکای محمد رقم 2 اکای سورو رقم 109 اکای بوس رقم 6000 داره اکای سفاربک رقم 4700 روبل داره 1 10 2 12 3 20 4 11 5 11 6 31 بوده 7 10 بوده 6 که بوس عاشق چه وقته تقدیر نداره دواره نتونده 300 فرفر زاده است باز اومده که رحمت زور گرد نیست که همه اومده باشه سمی گلونی اومدن شه که دلشه پرجوار نکن نالش باختری اکه سفر بک پفتو سفاربک باختر تجکی باختر هم؟ تجکی تجربه پفتور اکه باز پفتوری اکه باز اکه سورو اکه محمد پس کدی چی اکه میدرم خولیه گرد نیست اکه گرد نیست چی مودم اکه
برادران می نویسیم اکی پفتار که نظر میفرم گرد نیستن که باز شما دو شش که باز آه. محمد کنه پاسپورت سورو. سورو پفتاره میگه نظر میفرم خوشه اکای تجکی رقم 5300 دوری اکای سورو رقم هست 600 بول پاتی اکای بوس رقم 2200 دوری اکای سفربی رقم 400 بول دوری. یک بیست دو بیست دو سه بیست چهار دوازده پنج بیست شش بیست هفت یازده دکه دو سفربی بابا اخی بوس. باش چه که باز پس برای 600 پرتا که سورو چهار پفتار سفره پفتاره که تجکه پول میپرتوی کی؟ که تجکه 300 دورم باز پفتاره که احمد پفتار اخم یک سه پس کرده که ده یک سه خالی های باز پاکتو آه یک سه 600 پرتف نالش که بیگی چنان بوس بیگی. نه ده چو سلفاش لا 1200 پرتف اکی سورو نه آه سورا 600 پرتف 1200 دیگه که تجکه یک سه که کی سعید میگه که سعید پرتف یک سه اکای سعید آه میگم گرم گرفته سه چوتا که سه 600 پرتف که قدام بزنه آش شوه که سه 600 پرتف آمدگه که بخونه اکای تجکی رقم 50 پاتونه 100 روبل داره اکای بوس دوشاش 5400 داره اکای سفربی 4 پاتی 30 روبل داری اکای سعید رقم 1 پاتی نولی سفر بیگ نه نشد 100 روبل داره. شرط رو برو یک بیست دو بیست یک سه 11 4 25 10 6 22 7 20 شش کشف شش اکای بوس اکای باز جان آش جان شوه که اشتوره بین
اکای بوس رقم 6 گیری تجکه پفرون شافربک پفرون تجکه پفتو رحمت پفرون اکای بوش رقم یک شه اکای شهید پفروری اکای سفاری پفتو ها ها تو بوس دسال بودی اکای شافربک 200 روبل پفرون رقم یک شه تو پفتو فکر سفاری دسال بودی شافربک 200 روبل گم پنساش پفرون کی که سفاری یک شه برادرها رقم یک شه Most şansın Dora. بوس 6 7 bir akışı sokul Obşaftı çorsan. dısal Yakıse şer oynar yakse. Ya. Karım خوردم شاید. یک کنگی رکسه یک کنگی رکسه رقم یک برادرها جون keyse سفر بگکه safari sen gidi یک اکه تجکه دگیری با نرد هم بینم خانه اکای تجکه رقم 1 5 7 خط نولی اکای بوس رقم 2 6 6 1600 داری اکای سفاری رقم 3 4 نولی یک بیست دو بیست سه ده چهار بیست پنج دوازده شش بیست یک هفت بیست دو
کی تجکی هفتاری برادر جان نه 300 نداشتم ردنام چند داشتی اکم؟ چی میگم؟ مگه 300 نداشتم نه 100 داشتی 3 رقم گرفتی نال شدی اکم تجکی میگم آه 103 رقم گرفت خب یک 500 که بوس یک سه میگم ای یک سه اکه بوس یک سه را گرفته اگه اکه بوس سه را گرفته اگه اکم بخشش اکه کدوم خوبه حساب رقم حساب اوکی تجکی چنده؟ تجکی اکه سفر بک پول پارتا تجکی 5 هفت رقم ده بگی اکه بوس 57 تجکی سفر بک پارتا بوس چنده؟ یک ده یک دو یک دو بوس صفایی چنده؟ سفر بک سه و چور رقم 6 رقم 6 شروع نه یک سه و چون رقم ششم اون یک صفایی پول پارتا 600 رقم 6 شروع نه چی گپ اینجا هیچ شاکه هم آمدش گم نیست اما چی نه اومدم خویستیم رقم 6 خولیه دیگه رقم برادرها جان رقم 6 برادرها جان رقم 6 هم میگیریم کرتر هم میکشه میگم چی بازی چند سومه بازی ترنکای توجیکای 300 روبل نرخی رقم های پریز 1800 که رقم 6 برادرها یکم که از خواهش من باشه نویسه ریسک بگیریم مقصد دلشی بریم بازی را استاب نکنیم پیشم سوال باشه که رقم 6 شروع نه یه رقم دیگه برادرها جون بگی 6 گیر مده اکی که میگه تجکه بچه شو تجکی رقم ششم چشم پریزدست کرد چشم پریزدست کرد سوختستم
نه بکن شا پیزدست بکلا خوشا اکای تجیکی رقم 5-6-7 قطعی 900 روبل داری اکای بوس رقم 1.6,000 داری اکای سفر به رقم 3.0 رقم 1 12 2 10 بده 3 20 4 20 5 20 چی گپی هسته 6 22 بده 7 31 رقم 7 کی بود؟ آسیا برادر پفتار باشه بریم پفتار اکای باس بده هم همین رقم ها پفتار باشه برم اکای دلچی به غرض همی شما سه کسیش که بازی نداره پفتار تجکی 3-4 پفتار اکای کی 600 پرتا تجیکی هستی رقم ها؟ تجها هر سه رقمش سفر به بود نیست ای سفر بک کن پرتا خدا خوشا ها؟ سفر بک اکای 600 پرتا پلش بیا ببرم خوب کردم سلامت اومدکش 1200 اکای تجیکی رقم 5-6-7 قطعی 1800 داری اکای بوس رقم 1.5400 اکای سفر به 3.600 رو 1 11 2 20 3 10 4 20 5 20 6 22 7 12 و 22 6 اکای تجیکی آشو چاکه تجکیم پفتار که تجکیم سفر علی اکه پفتار اکه باز همش پفتار فکرم که سفر علی پفتاری که سفر علی سر چور پفتار سر چور پفتار سلام علیکم و علیکم سلام اکه ظریف خوش آمدی اکم خولی شد های بگو گرد نیست اکم کما چندی رفته 300 اکه ظریف بود اکای تجیکی رقم 5-6-7 قطعی 12700 داری اکای بوس رقم 1.4800 داری اکای سفر به رقم 3.0 رقم 1 21 2 21 3 10 4 20 5 11 6 21 7 20 1 2 6 ورکه دیگه 900 روبلی 900 روبلی وره 1200 رفت آمد اکا و 1200 نول شد و 1200 نول شد اکا
بوزش ها ها سه ورقه عبدالرحمن سه ورقه عبدالرحمن رقم 457 457 اکی سفر بگ ورم ادروی 4 ورقه سفر بگ رقم 57 عبدالرحمن شون باید عبدالرحمن 3 اکی سفر بگ 900 پرتاک عبدالرحمن ختم 900 رقم 57 صاحبش نمید رو برا نه رقم 3 نمید رو من در 4 داد رو من رقم 57 برادر 57 خوشمن است نباشه پلو را میپرتیم کرته را میکشم پنج بگی اکی سوراب دا سوراب دا 5 بگی سوراب پلو را پرت رقم 7 خوشمن است سفر بگ 300 پارت افتاد من بوزش 300 واقعا 7 بگی خودم دا اکی که دا بگی گرد نیست بعدی بازی را بازی کن کتیش تقوی خودت ما دا 300 رو بپرت کن او 1200 نال شده کم دو بار بازی کردیم کدام بازی دا نه نفهمیدی که 600 سو پیشکی بازی کرده اگر که دیم بازی رفت اینجا با وره شده کم مینوس 600 بودی خود دکه جان نه با بگی میپرتم این اکد نال شدی خود 300 مده پرتفتی باید 600 دیگه اکد جانی ما میپرتوی رقم 4 تا وره درو وردیم اگر بگی وره نمیدرم کم مثلا بازی 300 بگی 300 رو بلدم داره کم میدروی وره اکد جان گرد نیست کم میدرم اگر اکی عبدالرحمن 900 اومد اکی سوراب 1200 اومد 300ش میمونه کدی ما دا اکی کی پول پرتوی هم نامش چی بود اکی سفر بک پول پرتوی شیروینه کارتر هم میکشه کیره چخه کیره که اکی کی پول پرتو اکی سفر بک اکی سفر بک 600 دیگه پرتو کتی ما نال میشه
رفت 600 ما Safarda. kartı خواهم به زبان میخونه Akay teceki rakami 6-7 خط 1800 داری akay بوس rakami yak 2 خط 4800 داری akay safarda rakam 4 خط نولی akay عبدالرحمن rakam 3 خط نولی akay سورو rakam 5 خط 300 روبل داری رقم 1 12 2 20 3 20 4 21 5 11 6 20 7 22 آشی چاو و 22 رقم 7 akay teceki 4 نیم هزار آشی چاو کم من کرتت گرین نخوره 600 من kalkulator دادم چیزا نکن 1800 1800 پلیس 4 نیم یعنی 600 6 گرفت پس حکای باس بودن رقم 1 2 akay teceki pato تجکه 6 که برو کن دارش منبع دو بگه 300 پرتا پکی 2 5 حکای سورو میگه 6 7 حکای کی میگه تجکه رقم 4 حکای حکای سفر بگ پول پرتا حکای سورو که سوروب چند حکای سورو 2 5 1 3 حکای باز نظر میفرم گل نیست بگی آخرون بار با پرتا گل نیست چند تا دارم باز باز کارو چی نه این رقمش هم این نسکه باز سکی باشه سفر بگ 600 اومده اگر چور 4 دوست 200 سفردی 4 200 ها سفردی چنده کی؟ سفردی 4 پاکو کرد ها که سوروب پول که سفردی مگر نظر میفرم سوروب ها سفردی چی سفر بگ 600 پرتا خوشم akay teceki rakam 6-7 خط 5700 داره که سوروب 2 5 مینوس 600 akay boss rakam 4200 داره که سفردی 300 دارم کو کی سورو 1200 پرتا 1200 پرفتگی پرتا بود 1200 300 داره 300 مینوس 300 حکای سورو akay اصلا خوب akay teceki 5700 داره akay سوروب 2 5 300 روبل مینوسی akay boss rakam 4200 داره سفردی rakam 4 300 روبل داره 1
22 10 10 3 11 4 11 5 22 6 7 вара бародар рақами 1 5 900 рубли. 1 5 вара 900. Акай теҷика акай Сафарбек медрӯи. Акай теҷика акай Сафарбек. 4 вара 6 вара. 4 вара 6 вара. Он хода медрӯи дига ҳеҷ ка неста. 4 6 биги 1 4 5 6 да медрӯи. 4 vara. 4 вара акай Сафарбек. Акай Сафарбек 600 рубл парто. Kaç dedi? Ҳо. Bakalım şey sabit bakıyor. Сафарбек акай 600 рубл парто 1 4 5 6 да медам. 1 4 5 6 1 5 6 1 4 5 6 2 3 4 5 6 7 8 9. Акай Сафарбек 600 парто. Хорошо. Akay teceke rakam 6 kaço azor 800 dolar akay soğuk rakami dev rakami 5 katı minus 300 akay boz rakami 1 katı çok azor 200 dolar akay Safarbek rakami çok katı nol. 1 11 буде. 4 22 буде. 5 10 буде. 6 10 буде. و 22 o şahta 3000. Hocam Rakam çorki. çok Safarbek. Safarбек ака o şuçava. دو 5 هفتاد 900 میپرته که 76 7 Alo. Love. Neyse akıyorum. مثلا پاتم گرد نیست کم که سفر بگیرم من که چون پافتم یا بود کسی 600 پافتم گرد نیست که همینو نونایستم کنم 4800 4200 minus 300 no بود سه گیری فوجه کم یا بردگاه گی 3600 پرت افتگه بعد های خولی میشه یک سه
اکی تجکی اکی پنج شش هفت اکی 400 داره اکی اکی سوراب رقم یک جان 25 نولیم اکی باس رقم یک 3600 داره صفر بیگ اکی 4 اکی 2700 رقم یک 21 2 10 3 22 4 22 5 20 6 21 7 20 رقم 34 ورا 900 روبلی سه و چهار ورا 900 روبلی هفت ورا اکی تجکی اکی سوراب مدروی ده بگیم 900 پرتو ده سه چهار هفت خوشمانسه دالشه که سوراب 900 پرتو که آمده کم ده سه چهار هفت یک دو سه چهار پنج شش هفت هشت نه کارت خوبی اکی تجکی رقم هفت درو واردی سه و سه صد اکی سورو رقم ده درو واردی نول اکی باس رقم سد ورا بده که سه و شش صد اکی سفر بیگ 4 ورا بده 2700 داره ده 20 سه 20 4 20 5 هفت 22 آشی جانک چوکه و 22 3000 اکی تجکه آشکی جانک چوه پفتار شش هفت پولنی پاس گاب نیست پولنی پاس بشه پولنی پاس 4 پفتار خوشمنده یک سه چهار پنج یک دو سه پنج که سرو پفتار دو پنج دو پنج یک پول پفتار یک سه یک سه شروع نم منویسیم سه یا برگیر رقم
Davneste az yemin beste. Yemin beste plotona vuralım şöyle. Ses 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 panjı çok sarıyor. İş ne olacak bu? Sev ses iş. اکای تجکی 5 7 اکای 5 400 اکای سوراب رقم 2 5 0 اکای سفر بگ رقم 1 4 200 داری 1 11 2 10 3 21 4 10 5 11 6 21 7 10 3 و 6 ورکدگن هر دش رقم 3 و 6 ورکدگه هر دش رقم یکی کیایی تجکی یکم ورن صدی نه صدی رقم 4 دکه سفر بگ میدرویا یا رقم 1 یا رقم 4 4 ور اکه سفر بگ اکه سورا ور میدرویا رقم 5 ور اکه سورو پول میپرتو اکه سورو که سورو پول میپرتو میرن کرتر همه کشن 3 4 5 6 به غرزش موش که نمیتونه کل مثل اکه آمدگه اکه سورو اکه تجکه اکه جان رقم 3 و 6 دو ربط 5 400 موندگه اکه سورو رقم 5 ور درو ورده اکه جان 1200 دوری اکه سفر بگ 4 درو ورده 1200 کدام میزنه اوش شود 3 20 4 10 5 21 6 20 اکه سوراب اوشی جان چهوه 21 اکه سوراب 3000 کتی پله 4200 چه کتی پله 4200 نه اخیر نشد زدی سلام علیکم و علیکم سلام اکه ابراهیم اکای سورو 1200 دارم 1200 درجه داره که 3000 و علیکم سلام سلام علیکم اکه من خوش اومدیم ساز خوبه هم کسا شده شکرانه الله که شما پرسیم هم ساز هم تنج یک 4 پفتون
اکای سفرالی 12,000 تا یک بار زدم برام و اکای دول یک خرسندی زورد میکنه 2 3 اکم یک منوت 2 5 کتی باج دار اکای ابراهیم اکای ابراهیم جان 6 7 1 4 اکای سفرالی ای سفر به اکای سفر 2 5 رقم 3 اکای ابراهیم یا رقم 3 داره جیلانت باشه مرا مد اکای جان من 3 اکای ابراهیم داگی اکای ابراهیم شما پول پارته یک چور اکای سفر بیت که بود 6 7 اکای کیو خوی همه مو رقمش پروستا اکای تجکی تجکی 6 7 2 5 و پروسا رقم 3 کی درو مد اکای ابراهیم تمام سورو 2 5 2 5 سورو آه رقم 3 کی دو یکی اکای ابراهیم ابراهیم اکای ابراهیم پول پارته تجکی 5 400 سفر یک نیم هزار پارته که ابراهیم یک نیم هزار گرم اکای سفر به رقم یک چور 600 روبل داره اکای تجکی 6 7 4800 داره اکای سورو رقم 2 5 3600 داره اکای ابراهیم رقم 3200 یک 20 2 20 3 11 4 12 5 20 6 10 7 21 21 7 اکای تجکی تکی اکا باشه جان چوا 5 چور 80 6600 هم خوش چند رقم خولی هست که اکای سودیر خون هازی اکا جان در نیوریم همه بنده اکای سفر بیگ پفتوری همش پفتوره دو تقسیم اکای سفر به رقم 1 چور نولم اکای تجکی رقم 6000 داری اکای سورو رقم 2 5 3000 داری اکای ابراهیم رقم 3900 روبل داری گام دست اکای ابراهیم جان اکا جان سخان یک 10 2 10 3 20 4 11 5 22 بده 6 10 بده 7 22 بده نخیر کچین میکنم شیروینه وره اکا ابراهیم اکا غم دادم وره مدروی گفتی نه پرس دیدم ده اکا وره را نه پرسی اکا چند مره 3 وره اکا ابراهیم 5 7 اکا سفر بیگ وره 3 بار اکای ابراهیم 4 وره اکا کی
Safarberg. چهار خیلی تلفن رقم را دارم. 5 7 که Safarberg الان سومه پاکه چه؟ چنده دارم مثلا نولا اکه Safarberg 900 روبل پارتو نولی کتی ما قاق شدگی یک دست شش شیروی نر می نویسیم یک دست شش برادرها اکه Safarberg پارتا می کشمش می دانم که بغیر زمیش موش که بوزی نمیکنه در اینجا اکه Safarberg 900 می پارتا اکه دالش می را می کشمش که 4 نفر بوزی دولا 4 نفر اینجا Safarberg پارتا چند تا پاتو سفر بید 900 ما هم بدرم برای که میدرم نخیر اکه ابراهیم جون مقصد خود میفهمی اکه بوزینگری همجد اکه سورو اکه Safarberg اکه تجیکه بوزی کردیسم نه اومدی خودت یکم که از نمیکنم بوزی اکم و پروسا برای خودم گفتم دفعه نداره شدت میکنم اکم سخان که اکم پروسا وقتی خودم نمیگیرم یک دو شش هم نویسیم یک دو شش وره 900 روبلی خوش ما بوشه نویسه شرینا دادم چیگا وره برد و اکه میرزا او نه اکه جان اکه ابراهیم جان خیلی همینو جداد میکنه اکه گپی خطس گردن شیطان شکنه میگن اوه راست اکه ابراهیم جان جداد میکنه یه مینوتای یکنی مینوتای اکه میرزا وره میدرو یک دی شاشده بدرو اکه میرزا مرمه دره بگی برا دره گرفتم اکه یک شش یک شش شیروی نر یک شش دوکی دم 900 پارت اکه میرزا دوکی میرزا آنجا خواهم شد شیروی نر رقم یک شش نه صدی وره داریم شیروی نر مرمه بچه کم تراگر که آدم نشناسه که کور میشه 900 پارت و فکر میرزا برادرها یک شش خوشمه باشه مرمه آمده که میرزا جان خوشمه نیسته میکشم شکی دیری بچه 28 تن کردن اوزه سه چور
2 3 4 5 7 6 تا کارت خودی خوشه. اکای سفربی رقم 4 خطی نولی، اکای تجیکی رقم 7 خطی 6000 دوری، اکای سروب رقم 5 خطی 3000 دوری، اکای ابراهیم رقم 3 خطی نولی، اکای میرزو رقم 2 خطی 600 والله نولی. اینجا 6 بود نولی. 2 20 تای 3 20 بدای 4 10 بدای 5 23 بدای 7 21 بدای 5 که هجه 5 اکای سروب. سورا بکه 4000 آش چلا. هفتار فرق نداره اکه اکه تجکه اکه کی چند سو داره اکه سور میرزا 5 7 بگیره من اکای میرزو چند؟ 5 7 مگه 600 پرتا کی بله تو کی چند دارم آه چه بده خود سورا اکای سروب 7 هفته 3 تای پیشنش بود. اون خیلی بیشه. 5 800 میپرتم شد اکه تجکه چی؟ تجیکی 6 تا. دوغنا؟ اکای میرزو چند داد؟ رقم رو بود. همین به سورا متا سورا نداره خودش اکه سورا پلوش رفت اکه رقم چند؟ نو؟ بخمه دا سورا مینوس کن اکه سورا سخن کن اکه میرزا میکنه میشه اکای سروب نو؟ سروب. نه نو. 5 800 پرتفتم شد میرزو 200 چند؟ باور میکنه اکه میرزا باور نمیکنه آخه رقم 5 آخه اکه میرزا خواهی خود اکه سورا با سه و هفت بگی اگه نه هم نیستن اکه میرزا تو باور میکنه اکه سورا اومده چند خبایی داد اگه اکای میرزو چند؟ هم؟ میرزو. اون چند؟ 3 و 7 اکای میرزو است تمام.
سه وقت گرفتم اکای میرزا جان اکای سورا باور میکنی نمیکنی قریب اینو ایده بالا ما در بای دادگه ایده بالا ما در بای دادگه پس سین پول پرتگه اینو میخواست ویگریش کرد چه خیلی دستش آمد چه خیلی آمد که ویگریش کرد تمام یگان بازی اینو می عیب درآمدگیش بای داده سر بیا کن آها یا دادم دیزه یک چهار شش همه نیستیم یک چورشاش براتون بگم چیکار خود 50 روپیه پنج دو پنج اکه که دو پنج اکه سورو بس سه واف اکه میزا تمام من سر اطلاعات سوال نمونم هنوز پول اکه نه کجا من خطا کردم مقصد من باید یک تجکه دیگر هم بکنم تجکه زنه خدا درمانده برم نه سلام علیکم برادر جان نفهمیدم چی را پرتام نه اکای 13 رگیون اکام من خطا کردم اکا جان من خطا کردم مقصد من باید در تجکه دیگه میزدم در مقصد پویش زدم که تجکه خیلی خطی اکا نه که من دیگه آدم بود بخششی زیاد مقصد باید پول میپرتفتم دیدیم خودت نیستی اکا بخشش اکا اینم خیلی گو وقت دشت کنم فهمم هم صد گم نیست اکم اومد شدی چبراتسون آه اکم اومد اگه یه 600 اومد اگه چرا هم؟ تو ترکیه پاس مارگازی نیست که که 5-800 باید پرتفتون نمیجاوز 6000 داره باید اکای سورو 50 سپارتی 600 بودی اکه کی 5-8 چند داره؟ تجه که تجیکی 6 شده پرتون 12 میشه ها؟ اکای میرزا پارتا بود 600 که خوش معقول پارتا نه 6000 باید پرتفتون یک 4-6 می نویسیم برادرها این می نویسیم اکی میرزا سوخان کرد نخواست شما چوزا تیگر میلکنی چوزا تیگر نه همین روزی زدش که بچه کی دارش تو کشیش لا انا شو بدي شيء ذاته انت هذيك زازا بله ها شرای نرمه نیسته مرا در جان مرمه شرای نرمه نیسته که جورا بگه شرای نرمه نیسته مرا در جان مرمه
شعرهای نر بنویسین یک چهار شکر میرزا و یک رقم گیر و ممزم پاپ. ولی برده گرنی زدش که نه جورابه که یک برمه زده با واکن بگیفت نه اومدم خودم این نرد بینم که میرزا بیجا چی؟ چی؟ آره چی؟ İskender Mahmut'un yatırıyla ta. شعرهای نه ای گپ نیست ای گپ ندارم اکم شعرهای نر یک چهار ششم نویسیم کدوم خود؟ معلوم خود؟ یک چهار ششم نویسیم نزن گیزن تریزا تریزا لای روزکه میرزا لای روزکه میرزا چو تاینم دومی اولی بازی زدش که تو همی حوزی را زدش که اومدم تو حوزی را پساجی نبود چی میگه؟ چی میگه؟ دو روزه هم خیلی زدش که رفتی سمکم شعرهای نر خوشمدام مرمم یک چهار ششم نویسیم خوشمدام
شعر هنر یک چهار شش هم بنویسه. یک چهار شش شعر هنر بنویسه برادرها. شعر هنر یک چهار شش هم بنویسه خوشمندا. یک چهار شش شعر هنر مرحمت برادرها جان بنویسه. نه از بانک ما نداریم اکی لایف تیوی 90 ما نداریم اکی دسته یک با چیه سبیر دو پنج پولی پس بس سامانی چند سامان است 45 سامان
یک دو چهار پنج شش همه نوشتیم. یک دو چهار پنج شش. پاس کن. اکای کی خوی؟ میرزا. تو رو. این سورو بود. اون زود بسیار بود. پرداختم شد. قبل سرکر میرزا نویس وطن ده 600 می پرتامن انشاءالله با افیر داریم. این چهار داری بکنم. بسته گونه پول کرامون بسته میکنم. میرزا رو. قبل سرکر میرزا مثلا همه پس خیلی رفت کن. چیکار کنم اگه؟ نه میگه ناو زدم. ناو زدم میدانی. نیستی. هم؟ نیستی. خونه دنگه بستی. این 4 ساعت 17 minute 25 شب کنم. هیچ که نداره اومد بکشیم شه. خیلی جشی نکنم. همین بکی. ناو زدم بکن. باید مثلا. خوشمانده باشم می نویسین. چرا نه رخامور خولی را می نویسیم در بازی اشتراک میکنیم. چرا نه؟ نرخ رقم 300 روبله پریز بگیرش 1800. خوشمانده باشی نه چرا نه؟ خوشمانده باشم می نویسیم. چرا نه؟ بانیگو کاران کارتا بود نمیشه یا حرکت میکنیم رقم خولی را میگیریم در بازی اشتراک میکنیم. نرخ رقم 300 روبله پریز بگیرش 1800 بود. یا دیسکواد میکنی شیر نمیدونی زاتو بگیرش هم میگیری میره تمام.
خوشمانده باشم بنویسیم شروع نه رقمه خیلی بیشتره کدام خوشمانده نویسم نرخ رقم 300 بود پریز بگیرش 1800 بود. خوشمانده باشم بنویسیم شروع نه رقم 1 3 4 5 6 7 خوله خوشمانده باشم نویس نرخ رقم 300 بود پلیز بگیرش 1800 بود. بنویسیم شروع نه با نگاه کنم صاحب ویگریش نمیشه صاحب پول نمیشه حرکت که ریسک که در بوزی اشتراک که ویگریش بگی برم. حرکت میکنیم شروع نه رقم های خیلی بسیار خوشمانده باشی نویشه نه نرخ رقم 300 بود پلیز بگیرش 1800 بود. با نگاه کنم صاحب پول نمیشه بعد یه حرکت که در بوزی اشتراک و ویگریش بگی
Alo. Abo boz. Oh. Abo boz. چرا نه خوشمن باشن هستن چرا نه خوشمن باشن از چری نه من تراکتور زده باشم بس که دم بزنم میگه شکر خیلی شکر مردم Varlar ama kasa zinda sarbalanmışı nasip o bege basıat hafta masal filmdeki ama da silkam yaptı.